السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سارے خیر نال ہیوے؟ میں علی رضا ہمدانی، امیدوار سرائیکستان ڈیموکریٹک پارٹی، صوبائی اسمبلی ڈیرہ غازی خان کنے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ سویرے سویرے ساݙے سینئر جرنلسٹ، نیوز پروڈیوسر آج ٹی وی کراچی آفس، سابقہ senior copy editor a are Y news, سابقہ سب ایڈیٹر وقت نیوز، کالم نگار، شاعر جناب کامران مغل صاحب دی کتاب ہاں کوئی ہے میکوں وصول تھئی ہے۔ ایں کتاب کوں جیڑھلے میں ݙٹھے تے ہیندے وچ کامران مغل صاحب دے اساں میسج کوں پڑھیے تے ساکوں کافی خوشی محسوس تھئی ہے۔ کتاب دے حوالے نال اگر ڳالھ کیتی ونڄے تے کتاب دی جلد انتہائی بہترین ہے، کاغذ the quality we انتہائی زبردست ہے۔ کامران مغل صاحب دی ایہ کتاب نثری نظماں ہاں کوئی ہے دے عنوان نال چھپی ہے۔ تے انہیں جیڑھا ہے نا سئیں میکوں 3 نومبر کوں روانہ کیتی ہے، اڄ جیڑھا ہے نا 7 نومبر کوں میکوں موصول تھی ڳئی ہے۔ کامران مغل صاحب ساݙے بہترین قابل احترام سینئر دوست ہن، سینئر صحافی ہن۔ اساں انہاں دا شکریہ ادا کریندوں جو انہیں اپݨی کتاب ساکوں کراچی کنے تحفے طور بھیجی سی تے ساکوں ایں خوشی دے موقع تے یاد کیتے سی۔ اللہ سئیں کامران مغل صاحب کوں مزید ترقیاں ݙیوے تے انہیں قلم کوں مزید طاقت ݙیوے تے ایندے کنے بہتر، مزید بہترین کتاباں تاکہ او لکھ سڳن تے دوستیں دی نذر کر سڳن۔ شکریہ سئیں۔